اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم مخرج۔ دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ صاحب التاج والمعراج سیدنا وشفیع ذنوبنا ابی القاسم محمد، محمد المصطفیٰ واشرف الانبیاء والمرسلین۔ اچی صلوات۔ دعا ہے مالک کون و مکان، بانیان مجلس سادات عظام دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، نذر نیاز اپݨی خصوصی بارگاہ وچ قبول فرما۔ صفدر شاہ صاحب دا سارا اہتمام، انہاں دی ڈیوٹی، نوکری، صف عزا وچھائی، مولا قبول فرماوے۔ اور پیر بادشاہ نوں نال اپݨے بچیاں دے، خاندان دے، دوست احباب دے مولا آباد تے شاد فرماوے۔ تساں سارے عزت والے مومنین، مومنات، سادات، غیر سادات دا دربار عالیہ اچ ٹر آیاں، مالک قبول فرماوے۔ اللہ تہاݙیاں دعاواں قبول فرماوے۔ مولا تہانوں کسے دا محتاج نہ فرماوے۔ پوری دنیا وچ اے قانون ہے کہ ویہڑے اچ ہکو ہی بندہ ہوندا ہے جس دی وجہ توں سارا خاندان پہچانیا ویندا۔ سردار صاحب، گھر اچ اللہ تہاݙے وݙے بھائی ہن میرے، مولا انہاں دی پریشانی دور فرماوے اور مولا انہاں نوں اپݨی حق عظمت دا صدقہ اللہ حق عطا فرماوے۔ گھر دے سردار صاحب، 10 بندے ہوون، 15 ہوون، پنج ہوون، ست ہوون، اس گھر وچوں ہکو ہی بندہ ہوندا ہے جس دی وجہ توں سارا گھر پہچانیا ویندا ہے۔ تے جیڑھی حویلی اچ سارے محمد ہوون، ماشاءاللہ۔ بڑی مہربانی، اللہ تہانوں وسدا رکھے۔ بالکل اس ایݙے وݙے پروگرام وچ، اتنے بڑے مجمع اجتماع وچ، بس او کوئی ضروری نہیں بھئی توں نہیں ٻولیا تے توں نہیں ٻولیا، جتھے جتھے کوئی ٻیٹھا ہے اتھائیں اتھائیں ٻولیندا رہسی۔ ہاں، سچل غازی رنگ لاوی، ہاں مولا رنگ لاوی۔ واجب۔ یا علی، یا علی، یا علی مدد۔ جیڑھی حویلی اچ سارے علی ہوون، جتھے سارے مشکل کشا ہوون۔ سردار علی خان، اللہ تساں نوں بابے نال آباد تے شاد فرماوے۔ قسم امام حسین دی ای، اے اوہو بوہا ای جتھوں روز 1.25 لکھ نبی خیرات منگدے۔ ہاں، غازی رنگ لاوی۔ جیلے پنج چھ پڑھ کے تے راتیں 2 وڄے ڈھہیندا ہے نا، تے مڑ دھمی ویلے 4 وڄے اٹھیوݨا پوندا ہے، جو دی ذات نوں سجدہ ہی ݙتا تے مڑ ٹر پیا، تے مڑ بندہ بس ایویں ہوا دے آسرے تے ودا ہوندا ہے۔ کوشش کرے نا تہاݙے۔ اے علی ساݙی زندگی دے نال اے۔ جناب خان محسن عباس خان بڑے وہاڑی توں تشریف لایا ہے۔ مگسی صاحب، سردار صاحب، باوا بھائی قاسم، سارے اے تے تہاݙے اپݨے علاقے دے سردار ہن۔ تے بڑی ڳل ہے، بڑی ڳل ہے۔ اصل ہݨ بات ایہو ہے عزاداری وچ، بھئی مومنین، مومنین دے پاسے شرکت کرن تاں بڑی اچھی ڳل ہے۔ ہݨ ہوݨا ہی انجے چاہیدا ہے۔ ہاں، حالات ایسے ہو ڳئے ہن، مظلوم دی عزاداری واسطے بھاویں جتھے جاوݨا پوے، جاوݨا چاہیدا ہے سارے۔ تے اساں دعا کردے ہیں مولا انہاں دا ٹرایا قبول فرما۔ ساݙی تے مڑ وسیب دی ڳل ہوئی، سردار نسیم مات، لالا اسد تے مڑ سارے امداد بھائی، 24 گھنٹے جو تہاݙے ہاں تے چڑھے کھلے ہیں۔ اچھا، چلو۔ علی ساݙی، میرے قصیدے دی مکت اسے تے، علی ساݙی زندگی دے نال ہے۔ علی ساݙی زندگی دے نال، نال۔ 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 یا علی۔ علی ساݙی زندگی جیویں بسم اللہ۔ نال، نال۔ علی ساݙی زندگی دے نال، نال۔ علی ساݙی زندگی دے نال، نال۔ علی ساݙی زندگی دے نال۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ سݨدا ٻیٹھا ہے۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ توحید دا سہارا، دارین نوں ہے پیارا۔ توحید دا سہارا، دارین نوں ہے پیارا۔ آصف حلالیاں دی جند ہے علی دا نعرہ۔ جند ہے علی دا نعرہ، جند ہے علی دا نعرہ۔ اچا ٻولو حیدری۔ جند ہے علی دا نعرہ، جند ہے علی دا نعرہ۔ سارے ولیاں دا علی، علی ساݙی زندگی دے نال۔ بڑی مہربانی۔ اللہ تے امام حسین تہانوں وسدا رکھے۔ تساں جیوو پئے۔ ایدے ڈبے ڈھیر ہن، مشینری پورے کم نہیں پئی کریندی، ایدے وچ ولایتی پرزے پوایو، خرچہ کرو، خرچیاں نال چرچے ہوندن۔ ذاکر آکھے نا تھوڑا جیہا آواز ودھائیں، او تھوڑا جیہا مٹھا جیہا بٹن نوں ہتھ لا کے پچھے کر لیں۔ تے جے ذاکر مڑ اکھیں کڈھے تے تھوڑا جیہا آواز ݙے کے مڑ مٹھا کر لیں۔ اڳوں کم نہیں نا مشینری کر رہی۔ اس واسطے وچ ولایتی پرزے، ولایتی ہوسن کہ ڳل بس۔ ہاں، ادوں ساؤنڈ والے دو ہن، دوہاں دی بس ہوئی ٻیٹھی ہے۔ میں شعر پڑھداں، اے پھر ہے۔ اچھا، سردار طاہر عباس خان منگسی کول آئے ٻیٹھن۔ اس واری کرونا بھاویں کجھ کرے، مجلس نہیں کینسل کرنی۔ بس۔ اے بڑا کوئی مطلب ہے، سردار دی تاں بڑی محنت ہے، سارا سال محنت کر، ایݙا وݙا جلسہ ہے، تے او وت اس واری کوئی کمپرومائز نہیں کسے نال۔ فائنل ہے، 1 دسمبر ہے، اساں سارے بانی ہونے ہیں، انتظار ہوندی ہے۔ امام حسین بھائی طاہر عباس نوں سکھ صحت ݙیوے۔ مولا بچیاں نوں رنگ لاوس۔ جناب سیداں دا صدقہ۔ مینوں ویکھ بھائیا، مینوں ویکھ، مومن آندے پئن، آندے رہسن۔ مڑ اے نہ کیتا نا، ٹردا ہی آیا، کوئی سوچیندا ہی آیا۔ ایں تے 9 منٹ لڳ ویندے ہوئے۔ آیا تے جلدی جلدی آیا تے اتھائیں ٻہہ رہیا۔ میں شعر پڑھداں، جرار بھی ہے، کرار بھی ہے، سردار بھی ہے، میرا مولا اس دنیا دا، اس عالم دا مختار بھی ہے، میرا مولا۔ جرار بھی ہے، کرار بھی ہے، سردار بھی ہے، میرا مولا اس دنیا دا، اس عالم دا مختار بھی ہے، میرا مولا۔ ہر مومن دا مولا ای سلطان بھی ہے، میرا مولا۔ خالق توں ݙر کوئی شک نہ، قرآن بھی ہے، میرا مولا۔ ہر مومن دا مولا ای سلطان بھی ہے۔ مینوں ویکھ، مینوں ویکھ۔ خالق توں ݙر کوئی شک نہ کر، قرآن بھی ہے، میرا مولا۔ تینوں ݙیسن مفتی کی جام حب حیدر پی، تینوں ݙیسن مفتی کی جام حب حیدر پی، تیری قبر دے اندر وی آسی میرا پیر علی، علی ساݙی زندگی دے۔ جیویں۔ یا رسول اللہ۔ علی۔ علی دی قسم۔ مولا رنگ لاوے۔ اے وت پڑھی ہے۔ ہر مومن دا مولا ای سلطان بھی ہے، میرا مولا۔ خالق توں ݙر کوئی شک نہ کر، قرآن بھی ہے، میرا مولا۔ تینوں ݙیسن مفتی کی جام حب حیدر پی۔ تینوں ݙیسن مفتی کی جام حب حیدر پی۔ تیری قبر دے اندر وی آسی میرا پیر علی، علی ساݙی زندگی دے نال۔ جیو۔ ہتھ اچے حیدری۔ مولا رنگ لاوی۔ امام حسین تہانوں وسدا رکھے۔ بڑی مہربانی۔ پاݨی جو منگا دے۔ تینوں میسج کر۔ اچھا۔ ہاں، میں آکھیا۔ جرار بھی ہے، کرار بھی ہے، سردار بھی ہے، میرا مولا۔ اس دنیا دا، اس عالم دا مختار بھی ہے، میرا مولا۔ مولا، ہر مومن دا مولا عید دا دلتاب ہے میرا مولا۔ خالق توں ݙر کوئی شک نہ کر، قرآن بھی ہے میرا مولا۔ تینوں ݙیسن مفتی کی جامِ حبِ حیدر بھی۔ ݙیسن مفتی کی جامِ حبِ حیدر بھی۔ تیری قبر دے اندر وی آسی میرا پیر علی، علی ساݙی زندگی دے نال۔ اللہ تہانوں وسدا رکھے۔ پیر ایسا ہووے، چار بندیاں اچ پیر دا ناں ہووے، مرید۔ ہاں۔ ایندا مطلب ہے، گدی آلا پیر بابا غلام بادشاہ زندہ ہے۔ مولا رنگ لاوے۔ گروپ ٻیٹھا ہووے نا بندیاں the group, ہر کہیں دے اپݨے اپݨے مزاج ہوندن۔ کئی وچ دھوتی ہوئی چغلاں ہی ہوندن۔ تساں واٹس ایپ دے گروپ تے ویکھ لو، میں تاں کدی وچ بیان نہیں ݙتا، میں سݨدا رہ وینداں۔ او بندے چغلاں مریندن جو او بندے شرک کر ٻہندن تے او عزاداری توں ٻاہر نکل ویندن۔ بے وقوف بندے۔ تے جیڑھا مولائی ہووے، میں نا 1000 بندہ ٻیٹھا ہووے نا کوڑے منہ آلا، تے پیراں کوڑیاں نوں چائی ٻیٹھا ہووے، تے وچ ہک موالی ہووے، تے او اٹھی کھڑے ہو تے آکھے، "اوئے چپ! پیر، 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 الو دے پٹھے۔" او سارے آکھن، "اے کیا آکھوئے؟" جیڑھے ویلے او 1000 بندے دی توجہ دا مرکز بݨے نا، تاں موالی جھوم جھوم کے آکھے، "میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر وکھاوے، تابوت دے وچ وی خود ہووے اور خود تابوت ہی اٹھاوے۔" بول یار۔ ہتھ اچے حیدری۔ جیوو۔ بسم اللہ۔ سارے بولو۔ نہیں لکھیا؟ نعرۂ حیدری۔ بڑی مہربانی جعفری صاحب۔ ہکو موالی ہووے، ہکو۔ مہربانی جناب۔ مرید بھائی، بڑی مہربانی۔ انعام آوݨ پئے ڳئے۔ چنڳا پڑھی وے تاں انعام تاں ملدے۔ مولا تہانوں رنگ لاوے۔ پیر ایسا ہووے، مرید دعویٰ کر ݙیوے، میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر وکھاوے، تابوت دے وچ وی خود ہووے، اور خود تابوت اٹھاوے۔ ونڄ نجف ذرا تینوں علم ہوسی، نوکر دی ڳل صحیح ہے۔ آئے مہمان کوں بن منگے ݙیندا خیرات علی ہے۔ ونڄ نجف ذرا تینوں علم ہوسی، نوکر دی ڳل صحیح ہے۔ آئے مہمان کوں بن منگیا ݙیندا خیرات علی ہے۔ اے ہے عہد حلالی دا، ہر ہک مست موالی دا۔ اے ہے عہد حلالی دا، ہر ہک مست موالی دا۔ مر ڄاݨا ہے پر نہیں چھݙݨا بوہا نجف دے والی دا۔ علی ساݙی زندگی دے نال۔ خوش ٻیٹھے ہو؟ دعا وچ حسین، شفا وچ حسین۔ جیوو پئے شالا، مہربانی، اللہ تہانوں وسدا رکھے۔ ساݙی شیعہ دی، مومن دی زندگی دے دو ہی مقصد ہن، دعا تے شفا۔ کے بݨیا نے؟ 2-2 فٹ بابے توں وڈے ہو ٻہو۔ بابے انہاں نوں کجھ نہ آکھ، توں مینوں ویکھ۔ دعا شفا۔ ایہو مقصد ہے، دعا اچ ہی مولا حسین ہووے تے شفا اچ ہی مولا۔ تے ساݙی زندگی دا مقصد پورا ہے۔ بڑی دعا ہے بھائی زوار حسین سیال صاحب بیمار ہن، مولا انہاں نوں شفا عطا فرمائے۔ بہت پیارے محبوب عزادار ہن، مولا حسین اس نوں جلدی صحت ݙیوے۔ اگر او ٹھیک ہووے نا تاں تہاݙے نال شامل ہووے نا، تے مولا حسین انشاءاللہ جلدی جلدی انہاں نوں شفا ݙے کے تے انشاءاللہ عزادار نوں تاں شبیر نہیں چاہندا جو میرا عزادار پریشان ہووے۔ دعا وچ حسین، شفا وچ حسین، خدا اور نبی دی رضا وچ حسین۔ دعا وچ حسین، شفا وچ حسین، شفا وچ حسین، خدا اور نبی وچ حسین۔ وچ حسین، خدا اور نبی دی رضا وچ حسین۔ دعا وچ حسین، شفا وچ حسین، خدا اور نبی، ہور، ہور، وچ حسین۔ کدی پشت نبوی، کدی دوش احمد، کدی ݙسیا بزم کسا وچ حسین۔ میں کراچی توں لے کے تہاݙی دعا نال پشاور دے نال اروں کر کے پڑھیا، 20 کلومیٹر اروں، پر او تاں انہاں نوں سمجھ نہ آئی آندی۔ او جو سارے پٹھان ہن، اردو ہی اوکھا سمجھیندن۔ اس پنڈ دا مینوں یاد کوئی نہیں، تہانوں ہووے تے لازم ݙس چھوڑیا مینوں۔ اتھوں تک میں ڳیا۔ میں بلوچستان ہی ڳیا۔ مجلس ونڄ پڑھی۔ استا محمد۔ اے بلوچستان وچ۔ قسم امام حسین دی ای، کدی بھی اے ذہن وچ نہیں رکھیا جو میری بلے بلے ہووے۔ یار، تہاݙا میرا وسیب اے، زندگی گزردی پئی اے تہاݙے اچ۔ کدی تساں ݙٹھو ہووے میں کوئی وائے توں وݙی ڳل کیتی ہووے؟ او یار، ککھ ہی نہیں۔ اے بھیݨ بھرا دا ترس ہے۔ میں قسم غازی دی ای، اپݨی ناموری واسطے ڳلاں نہیں کردا، میں محنت کردا صرف تہاݙے واسطے۔ ذاکر ممبر تے آوے، یا علی، مولا رنگ لاوی۔ ذاکر ممبر تے آوے، ذاکر کچھ ایسا تاں پڑھ کے جاوے، بھاویں ادھی سطر دا ہی پیغام ہووے، کجھ نہ کجھ ݙے کے جاوے۔ تینوں واسطہ ہے سیݨ زہرا دا، سارے مینوں ویکھو، میری اے منت ہے تے اپݨے چھیویں امام دا فرمان ہے، سائیں دا حکم ہے، میری منت، میں ہتھ جوڑی کھڑاں، ٹر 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 اڳاں یا ڈھہہ پو اتھائیں۔ میں ہتھ ٻدھی کھڑاں، تینوں تیرے چھیویں امام دا حکم سݨا رہی ہاں۔ سائیں دا حکم ہے تے میں غریب دی منت ہے۔ جے لڳ جاوی مہر تیاری نہ چھوڑے، نمک کھا لویں پر زواری نہ چھوڑے۔ ہاں ہاں۔ زندگی ہووی۔ جے لڳ جاوی مہر تیاری نہ چھوڑے، نمک کھا لویں پر زواری نہ چھوڑے۔ سفر ہے بقا دا، نہ تھیسیں اداس، تیکوں لڳسی غازی میرے آس پاس۔ او آصف بڑا خوش نصیب آدمی ہے، سݙیندے جیکوں کربلا۔ حسین۔ ݙو ٻال یتیم سیدزادی دے، جیڑھے نکھڑ ڳئے پیو ماء توں، رہ رلدے ظلم دی نگری وچ، ادھ رات کوں بھل ڳئے۔ راہ توں، راہ توں۔ بسم اللہ۔ نوکر، ہتھ نہ جوڑو۔ رہ رلدے ظلم دی نگری وچ، ادھ رات کوں بھل ڳئے۔ تے رہیے موت ڳلیندی نہ ٻالاں کوں، ونڄ ملے مݨ دریا توں، جݙاں کُس ڳئی جوڑی، ہائے وو مسلم دی چھٹ قبر ڳئی۔ زہرا آہدی ہئی میں کتھے کتھے روواں وے۔ بھلا ہووی، بھلا ہووی، اللہ ٻچیاں نوں رنگ لاوی۔ بس، بہت زیادہ گرمی تاں ہے، اس واسطے میں بڑا خرچ اچا رکھ کھڑاں۔ میں بند دوبارہ معافی منگ کے میں ݙو ڳلاں تے ݙو ویݨ تے اپݨے عزیزاں نوں ممبر ݙینا۔ 8 تے 9 ذی الحج دی درمیانی رات، بابے توں نکھڑن یتیم۔ جیڑھے کربلا دے، عراق دے زوار ٻیٹھے ہو، تساں ویکھ آیو۔ جیڑھے نہیں ڳئے، اس ذکر دا صدقہ سئیݨ تہانوں اسے سال۔ میں بھی بڑی سجدہ کیتا ہے، رو رو کے دعائیں منگین۔ وت کربلا والے مہربانی کیتی ہے، اربعین دی منظوری ݙے ݙتی نے۔ انشاءاللہ اربعین تے ویسوں، جیڑھے مومن، کافی مومن نال ہوندن۔ جیڑھی مسجد کوفہ ہے نا، مسجد کوفہ، وݙی مسجد، پتہ نہیں کوئی 7، 8، 10 ایکڑاں چ۔ زوار ٹردے ٹردے، زیارت کریندے کریندے تھک پوندن اس مسجد وچ۔ جیڑھلے حسین دا وکیل جناب مسلم بن عقیل اس مسجد وچ جماعت کرا کے سلام ولا کے پچھاں ویندے ہن، تاں لکھاں بندے ہوندے ہن اس مسجد وچ۔ ایݙی وݙی مسجد نمازیاں نال بھری ہوئی ہوندی ہئی۔ بڑا خوش ہوندا ہئی حسین دا شیر۔ 2 ذی الحج نوں جناب مسلم نے خط لکھیا امام حسین دو، مولا تساں بھیݨاں نوں نال لا کے کوفے آ جاؤ۔ بالکل کوفے دا ماحول ٹھیک ہے، لوگ ساݙی بڑی، مولا میں پہلے دن آیا ہم نا، تے میں پہلا خطبہ پڑھیا ہئی، 30,000 بندہ ہئی مسجد اچ، تے میرے خطبے دے دوران 18,000 بندے نجف اشرف تک، میں اس روایت دا ذمہ دار ہاں، میں اکھیں نال پڑھداں تاں میں دعوے کرداں۔ 30,000 بندہ پہلے دن مسجد اچ آئی، 18,000 بندے میرے ہتھ تے بیعت کیتی آئی۔ مولا ہݨ نوبت پہنچ ڳئی ہے 90,000 تے۔ بھیݨاں دے محمل نال لا کے سدھا کوفے آ۔ ادوں خط لکھیا، ادوں امت دے ضمیر بدل ڳئے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ گھٹدے، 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 گھٹدے نمازی۔ 8 ذی الحج دا ݙینہہ لتھا تے مغربین دیاں نمازاں پڑھا کے، بھائی قاسم خان، تے تیرے مرشد حسین دے وکیل پچھاں ݙٹھا ہے، جتھے لکھاں بندے ہوندے ہن، اتھے جوڑی بچ ڳئی۔ اسے واسطے آہدن، کوفی لا یوفی۔ آؤ، آؤ۔ آؤ جناب، آؤ، بسم اللہ۔ تشریف رکھو۔ ترائے شہراں نوں علی دی دھی بد دعا کیتی۔ پہلا شہر کوفہ، دوسرا شہر بعلبک، تیسرا شہر شام۔ کوفے تے شام دے حالات ݙکھ تساں سارے ڄاݨدے ہو۔ بعلبک نوں علی دی دھی کیوں بد دعا کیتی ہے؟ شام توں پہلی منزل ہے بعلبک۔ ادھی رات ویلے تھکیاں ہوئیاں علی دیاں دھیاں، کئی کئی دن تے راتاں دیاں جاڳیاں ہوئیاں بیبیاں، زخمی تے بھراواں دی موت دیاں مکیاں ہوئیاں سیݨیں۔ ادھی رات دا ویلا ہئی، قسم امام حسین دی ہئی۔ ٻہہ رہو بھائی، بھائی کے کریندے ودے ہو، کرم آلیو؟ ٻہہ جاؤ تلے۔ میں مصائب کھڑا پڑھداں، بندے تہانوں ویہدن۔ مہربانی کرو، تشریف رکھو اتھائیں۔ پتہ نہیں میں کیݙی اہم ڳل کھڑا کرداں۔ تھکیاں زہرا دیاں دھیاں، مکیاں ہوئیاں سیݨیں۔ مینوں ویکھو بھائی، ادھی رات ویلے نہ کوئی حویلی ہئی، نہ کوئی مکان ہئی۔ قرآن میں سر تے رکھی کھڑاں، میرے پتر مرن، میں جھوٹ ٻولاں۔ جے ہائے نہ کریں تاں تیرا اپݨا مقدر ہے۔ انہاں حرامیاں اشارہ کیتا ہے، سامݨے آلے بازار اچ نا، دیوار نال لڳ کے ٻہہ جاؤ۔ اڄاں کجھ ٻہہ ڳئیاں ہن، کجھ ٻہندیاں پئیاں ہن۔ ادھوں ہک حرامی بھڄدا آیا، سجاد، انہاں نوں ٻہݨ نہ ݙیویں، حاکم دا حکم ہے، انہاں دی پیشی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ادھی رات ویلے ہر کوئی تاں بھائی ستا پیا ہئی۔ علی دیاں دھیاں دی پیشی۔ اڳوں انہاں لکھیا ہے، کتا شراب ٻیٹھا پیندا ہئی۔ کھڑیاں رہیاں۔ پتہ کتنی دیر تک اے لعنتی شراب پیندا رہیا۔ جیڑھلے شراب توں فارغ ہویا نا، میں پتراں دی قسم چائی ہے، قرآن سر تے رکھیا ہے۔ میں ذاکراں دی سݨ کے نہیں پڑھدا۔ تیرے جگر دے وچوں ہنج نہ آوے تے میری محنت دا کیڑھا فائدہ ہے؟ بڑی دیر توں بعد اے حرام زادے ہتھ نال اشارہ کیتا ہے، ضعیفاں نوں ہٹاؤ۔ انہاں ضعیفاں نوں ہٹائے، اے کتا کرسی توں اٹھی کے آہدا ہے، توں عالیہ ہیں؟ اے ڳل علی دی دھی نوں کھا ڳئی ہے۔ آہدی ہے، شالا برباد ہوویں، میرا قد تاں رڄ کے بھراواں ہی ناہی ݙٹھا۔ اللہ مان، اللہ مان۔ اتھے میری سیݨ نے بددعا کیتی ہے، فرمایا، شالا تیرا ہتھ برباد ہووے، جیڑھا میں علی دی دھی آلے پاسے ودھایا۔ اتھائیں ہتھ، اتھائیں ہائی شل ہو ڳیا۔ امداد، اتھائیں ہتھ شل ہو ڳیا، ختم ہو۔ شام، بعلبک تے کوفہ۔ توں تاریخ پڑھ لے، ہسٹری۔ ہائے میں صدقے جاواں۔ بی بی آہدی ہے، میرے 18 بھرا ہن، دو میرے حسنین ہن تے 16 بھراواں اڄ تائیں میرا قد ہی رڄ کے نہیں ݙٹھا۔ ہائے۔ بس میں لمبا نہ ہو جاواں، لمبی ڳل نہ ہو جاوے، میں اتھائیں دو ڳلاں کر کے دو ویݨ کرداں۔ سیݨ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ تہانوں پتہ ہے نا، میری طبیعت دا، میرے مزاج دا تہانوں پتہ ہے۔ میں ریاکار بندے تے لعنت کرینداں، ضرورت ہی کوئی نہیں۔ جیڑھے ویلے انہاں دا کرم رہوے نا، اس ویلے پہاڑ نوں متھا ݙے بندہ پار ہو ویندا ہے۔ کیڑھی ضرورت ہے ݙتی ہوئی خیرات وچ حرام رلاوݨ دی؟ میں اس واسطے کدی سوچے ہی نہیں۔ ہاں، خود انہاں غیرت مند بݨایا ہے تے کوشش کیتی ہے غیرت مند بندیاں نوں غریباں دی ڳل سݨائی جاوے۔ کوفہ، ڳلیاں خالی، دروازے بند۔ پورے کوفے اچ ہک مسلم تے دو مسلم دے پتر۔ سارے کوفے وچ، اس ڳلی اچ، اس ڳلی اچ، اس ڳلی اچ، اس ڳلی اچ۔ چھوٹا تھک پیا ہے، بابے دا دامن نپیس، بابا، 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 اس ایݙے وݙے کوفے اچ ساݙے رہاوݨ والا کوئی نہیں؟ فرمیندے، نہیں، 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 رووو نہیں۔ آؤ، جیڑھا کوفے دا قاضی ہے نا، میں اس دے گھر توں رہنا۔ کنڈا کھٹکایا، اندروں قاضی پچھے، کون؟ فرمیندے، مسلم۔ کیڑھا مسلم؟ فرمیندے، اللہ شالا غریب ہی کوئی نہ ہو۔ بن عقیل آں، کدے آئے ہیں؟ فرمیندے، مینوں پتہ ہے اعلان ہو ڳیا ہے، تساں سارے دروازے بند کر ڳئے ہو کوفے آلے، حالانکہ تہاݙا ساݙے نال وعدہ ہئی جو اساں مر ویسوں، تہاݙا دامن نہ چھوڑیسوں۔ چلو، ہݨ میں منت کرݨ آیاں، میرے نال چھوٹے چھوٹے دو ٻال ہن، انہاں نوں پناہ ݙے چا، میں تیری جنت دا ضامن۔ میں ٹھوکر نیاز بیگ سچل، ٹھوکر نیاز بیگ، میں محرم پڑھدا پیا ہم، تے چھیویں دی رات نوں میں اے حسین دے وکیل دی بے وسی پڑھی ہئی۔ اسے لفظ تے مینوں امداد منبر چھوڑنا پیا ہئی۔ پھر میں نہ ویݨ پڑھیا ہئی، نہ نوحہ پڑھیا ہئی، نہ بند، کچھ ہی نہیں کیتا۔ دیواراں رنگین ہو ڳئیاں ہن۔ اتنا ماتمیاں متھے دا تے سر دا ماتم کیتا ہئی۔ حسین دا وکیل تے ایݙا مجبور، رو رو کے کھڑا آہدا، ایہا رات انہاں نوں پناہ ݙے چا، تیری جنت دا ضامن ہاں۔ اے آہدا ہے، مسلم میں مجبور ہاں۔ فرمیندے، رات نہیں تاں ادھی رات پناہ ݙے چا۔ اے آہدا ہے، مینوں مجبور نہ کر۔ فرمیندے، اچھا ادھی رات نہیں، ہک لحظہ۔ مینوں ویکھ جے ماتم کرنا ہی تاں۔ اے چپ کر ڳیا ہے۔ فرمیندے، اچھا یار، رات نہیں، ادھی نہیں، ساری رات، ہک لحظہ ہی نہیں، منت لا، دروازہ کھول، انہاں نوں گھر لئی ونڄ، بوہا بند کر ݙے، تے جیڑھے ویلے میں ڳلی دا موڑ مڑ ونڄاں، بے شک انہاں نوں گھر اچوں کڈھ چھوڑیں، اے ڄاݨن انہاں دا خدا ڄاݨے۔ صدقے، صدقے، بھلا ہووی سائیں۔ اڳلا ہک لفظ ہے، جیندے واسطے میں ساری محنت کیتی ہے۔ اے ہک لفظ واسطے۔ پتہ ہی کیڑھا ہے؟ جیڑھے ویلے مسلم منتاں کھڑا کریندا ہئی، جوڑی تاں سݨدی کھڑی ہوسی، ٻال ہی تاں سݨدے کھڑے ہوسن پیو دیاں منتاں۔ جیلے اس جواب ݙتا ہے نا نسیم بھائی، تے واپس پتراں نوں نال لا کے ٹریا ہے۔ تھوڑا جیہا ڳلی دا سفر اڳوں چوک آ ڳیا اساں جیویں۔ چوک دے وچوں ہک ڳلی انج آ رہی ہئی، ہک ڳلی انج آ رہی ہئی۔ اتھے چوک اچ آ کے چھوٹے بابے دا دامن نپ لیا۔ بابا جی ابراہیم، اے جیڑھی اتنا لحظہ تساں منتاں کیتیاں تے اس تہانوں جواب ݙتا ہے۔ ہیں بابا، تہاݙی اس گفتگو سݨ کے مینوں انج لڳیا ہے بھئی تساں چاہندے ہو اساں پیو پتر جدا ہو جاویے۔ مسلم چپ کیتی ہے، چھوٹا آہدا ہے، وت انہاں دیاں منتاں نہ کر، آ، اساں اس ڳلی اچ ٹر وینے آں، توں اس ڳلی اچ۔ ساݙی قسمت ہوئی اساں اماں کوں ونڄ ملسوں، ساݙی قسمت ہوئی اساں، مرحبا۔ آباد راہویں، آباد راہویں۔ سائیں راضی ہووی، شاباش، شاباش۔ بس پتراں نوں سما کے ٹر ڳیا۔ با اے چاہندم، او آخری بندے تائیں ہر بندے دا ماتم واسطے ہتھ اٹھیا ہے۔ میں راضی ہو ڳیاں، سائیں تہانوں اس دا اجر دیوے۔ آپ کس ڳیا، جوڑی قید ہو ڳئی، سال قید رہن۔ بڑا لمبا پڑھی کھلاں، بسم اللہ، بڑا لمبے پڑھی کھلاں۔ میں 2 منٹ دی ویݨ کرداں۔ پورا سال قید رہن، زندان نہ ہن، تہہ خانے ہن، تہہ خانے۔ میریاں دھیاں، میں سید ہاں۔ میریاں بیٹیاں، اگر وچ سیدزادیاں آئین، کوئی میریاں بھیݨاں، کجھ میریاں ماں۔ قسم امام زمانہ دی ای، جیڑھلے اے قید ہوئن نا تہہ خانے وچ، پورا سال انہاں نوں تہہ خانے وچ پتہ ہی ناہی لڳدا، دن ہے یا رات ہے۔ وݙا ظلم اے ہے جو وکھرے وکھرے قید ہن۔ اس توں وݙی رووݨ دی اے ڳالھ ہے، جݙاں قید ہوئن، چھوٹا 3.5 سال دا ہئی، وݙا 5 سال دا ہئی، وکھرے وکھرے قید ہن۔ مشکور دروغہ ہئی، جیڑھا باقی قیدیاں نوں کھاݨے ݙیندا ہئی، جیل آلے۔ تے انہاں شہزادیاں واسطے راتی گھر آوے ہا، ادھی رات ویلے بیوی کولوں کھاݨا بݨوا کے تازہ فریش، او پھر لکا لکا کے لے جاوے ہا، کوئی ویکھ نہ لوے۔ مڑ وݙے سید دے زندان اچ آ کے کھاݨا رکھے ہا، حیاتی ہووی۔ بس چھوٹے نوں نال رلاوے ہا۔ ادھی رات ویلے یتیم رل کے کھاݨا کھاون ہا، اے دیوار نال لڳ ٻہوے ہا، ویہدا ہی رہوے ہا، روندا ہی رہوے ہا۔ تے مٹھا مٹھا آہدا ہی رہوے ہا، ماء تاں مر ڳئی اس نے، ہائے۔ اللہ بھلا۔ شاباش، سیݨ تہاݙی ہائے قبول فرماوے۔ بسم اللہ، حیاتی دراز ہووی۔ سال بعد لالا، اوہا رات آئی جعفری صاحب، جیڑھی رات بابے توں نکھڑے ہن، 8، 9 ذی الحج دی درمیانی رات۔ اے گھر آیا بھئی جیڑھے ویلے ہر کوئی سم ویسی، میں پھر کھاݨا چیساں، اے پاݨی تاں پا ݙیو۔ میں پھر کھاݨا چا کے ویساں۔ او بھائی ستا ہے، سرد ہوا چلی، اس نوں نندر آ ڳئی۔ جیڑھے ویلے رات ڈھلی ہے نا، اس ویلے ہک بی بی the ویݨ آیا، مشکور، یا کلمہ چھوڑ، یا میری دھی دی جوڑی دا جرم ݙس۔ کھاݨا چا کے بھڄیا ہے۔ وݙے سید، بس اتھائیں ویݨ کرداں، ہر بندے نوں توجہ دی دعوت ݙینا۔ وݙے سید دے زندان دا در کھول کے اڳوں کھاݨا رکھیس۔ تھوڑا جیہا لیٹ ہو ڳیاں، ناراض نہ ہوویں۔ تے توں اتھائیں ٻہوں، میں تیرے بھرا نوں لے آواں۔ ہتھ نپ کے آہدا، اُݙے نہ ونڄ۔ مشکور آہدا، کیوں؟ رو کے آہدا، او تاں مر ڳیا ہے۔ مشکور آہدا، او وکھرا قید ہے، توں وکھرا قید ہیں۔ تینوں کہیں ݙسیا تیرا بھرا مر ڳیا ہے؟ فرمیندن، چاچا مشکور، پہلے جݙاں میں سݙاں، او مینوں جواب ݙیندا ہئی۔ اڄ صبح ویلے میں ہکل ماری ہے، میں کہیا، ابراہیم سݨاؤ، سال مک ڳئی ہے، کیویں پئی نبھدی ہے؟ بڑی دیر دے بعد ٻڈھی ہوئی کوک آئی ہے، مینوں آہدا ہئی، ویر، پچھلی رات دا ٻہوں سخت بخار ہے۔ رلو، رلو، زہرا دے ناں تے سارے رلو۔ آہدا ہے، میں ݙوپہراں ویلے ہکل ماری ہے، میں کہیا، طبیعت دا کیا حال ہے؟ مینوں آہدا ہئی، دعا کر، اماں کاݨ مونجھ آئی ہے۔ ہݨ ݙینہہ لہہ ڳئے، میں بھرا نوں سݙیناں، مینوں جواب نہیں ݙیندا۔ منت لا، دروازہ کھول، میں بھرا دے ہتھ پیر پھڑے۔ صدقے، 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 بھلا ہووی۔ مشکور آہدا ہے، سید نہ رو، آ تینوں بھرا ملاواں۔ ادھی رات دا ویلا، اڳوں مشکور، پچھوں محمد۔ چھوٹے سید دے زندان دا در کھلا ہے۔ وݙا انج آیا جیویں پہاڑ توں پاݨی ڈھاندا ہے۔ بھرا دا منہ چمیس، نبض تے ہتھ لائس، آہدا ہے، شکر ہے، اڄاں جیندا ہے۔ مشکور آہدا ہے، توں بھرا دا سر جھولی اچ پا، میں کوئی حکیم سݙاں۔ سید آہدا ہے، حکیم دی لوڑ نہیں، ایندی مرض نوں میں ڄاݨناں۔ مشکور آہدا ہے، کیڑھی مرض دا مریض ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، اماں دا وچھوڑا۔ مشکور آہدا ہے، میں علاج کتھوں گھن آواں؟ سید آہدا ہے، علاج تاں ہے جے مارے نہیں۔ آہدا ہے، میں تاں تہاݙا نوکر ہاں۔ سید آہدا ہے، تیری بیوی ہے؟ ہاں مولا، تہاݙی نوکر ہے۔ آہدا ہے، ہک واری زندان اچ لڳی آوے، میرے بھرا دا سر جھولی اچ پا کے آکھے، اکھیں کھول، ماں ملݨ آئی۔ میں وعدہ کرینا، میرا بھرا جاڳ پوسی۔ پتھر دا دل لئی تاں قابو کر وے۔ مشکور گھر آلے پاسے بھڄے، اڄاں دروازے تائیں ناہی ڳیا، یا ہتھ جوڑ کے ٻیٹھا آہدا، جے ناراض نہ ہوویں تاں دھیاں ہی رلائیاں۔ مدت ہو ڳئی ہے ساکوں بھیݨاں نہیں ملیاں۔ مرحبا، مرحبا۔ بڑے خلوص نال سیداں پھوڑی وچھائی ہے۔ ہر بندہ مصروف ہے، ماتم ہے۔ بس آخری جملہ، گھر آیا، بیوی نوں جگایا، بیوی نوں، دھیاں نوں چایا۔ ہک بچے نوں چویوے تاں انج چویندا ہے، انج۔ ٹھیک ہے؟ اگر ہک بچہ چویوے، دو چاوݨے ہوون تاں انج کر کے۔ ٹھیک ہے؟ ہک بچہ ادھلے موڈھے نال، ہک ادھلے نال۔ مشکور دیاں ݙو دھیاں ہن۔ ݙوہاں دھیاں کوں چائی، جنہاں نوں بندیاں نوں پتہ ہے نا جو موت دے صندلے کیویں بݨیندن، او بندے ماتم واسطے تیار ہو جاون۔ ادھی رات دا ویلا ہئی، ڳلی اچ بچیاں دی اکھ کھل ڳئی۔ بابا، ادھی رات ویلے کݙے پئے ویندے ہو؟ مشکور آہدا ہے، او میریاں دھیاں، زندان اچ نکے نکے سید قید ہن۔ جیڑھا چھوٹا سید ہے، اوکوں بھیݨاں دی مونجھ کھا ڳئی ہے۔ بچیاں آہدیاں تے اساں کیا کرݨا ہے؟ مشکور آہدا ہے، بھیݨاں بݨ کے ملاقات کرݨی ہے۔ آہدیاں جے اساں بھیݨاں بݨݨا ہے تاں سانوں لہا چا۔ مشکور آہدا ہے، کیوں میریاں دھیاں؟ آہدیاں اساں انج ویندیاں ہیں جیویں سکیاں بھیݨاں۔ اساں موت دے صندلے بݨ کے آکھسوں، اکھیں کھول، بھیݨاں ملݨ آئے۔ ماتم کر یار۔ آہدیاں اکھیں کھول، صدقے۔ زندان دے بوہے تے آئی۔ پہلے مشکور دی بیوی، ہتھ جوڑن، پہلے اندر میں ویساں۔ کیوں؟ ونڄ ویکھاں تاں سہی، ایݙے نکے ٻال ماواں دے بغیر۔ اندر آوے تاں وݙا چھوٹے نوں ٻیٹھا آہدا ہئی، توں جو ٻولیا، میں کہیں دیاں منتاں کیوں کراں؟ اے وطن آلے، اساں تاں یتیم ہیں۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، ڳلے نہ ݙے، نوکر آئی کھڑی ہے۔ سید آہدا ہے، مائی تیری جنت دا ضامن ہاں، مینوں بھرا جگا ݙے۔ آہدی ہے، تیرا بھرا جگاوݨ آئی ہاں، پہلے ݙس، جݙاں وطن تے سمدے ہاوے، تہانوں ماء کیویں جگیندی ہے؟ اٹھی کھڑا آہدا ہے، نہ روا، سال مک ڳئے۔ انہاں مسلماناں سانوں اتنا ماریا، سانوں اماں دے پیار بھل ڳئے۔ سید آہدا، جیندا دل آہدا ہے، سانوں تماش۔ الامان، الامان، الامان۔ بھلا ہووی۔ توں جو صاحب اولاد ہیں، ماں بݨ کے جگا۔ آخری ہک ویݨ کرداں، آخری۔ زیادہ توں زیادہ 1 منٹ باقی پڑھݨا ہے، گھڑی رکھ لے، 1 منٹ باقی پڑھݨا ہے۔ سرہاندی آ ٻیٹھی، سر توں چادر لہائی، پہلے منہ توں دھوڑ پوجیس، وت جھک کے منہ چمیس، وت ہولے جی آکھیس، اکھیں کھول، پندھ کر کے ماں ملݨ آئی۔ پتہ نہیں کتنا سخت بخار ہئی سید نوں۔ ہک واری اینج اکھاں کھولیس، وت بند کر ڳیا۔ جیویں دیاں دھیاں ٻیٹھیاں ہن، اماں ہٹ ونڄ، اساں جڳائݨی ہے۔ پیر آلے پاسے آ ٻیٹھیاں ہن، پیر چم کے آہدیاں ہن، کہیں نندر آ ڳئی ہئی، بھیݨاں عید منگݨ آئی۔ اکھاں بند رہیاں، ٻاہیں ودھا کے آہدا، اوں ویلے آئی ہو جݙاں بابا ہی مارا۔ آہدا، یتیم ہو ڳئے۔ سردار صاحب، ذاکری اچ سب توں پہلے، اے جیڑھا میں اڳوں جملہ پڑھدا پیاں، تہاݙے نوکر پڑھیا ہئی۔ پھر پاکستان دے ہر ذاکر، چھوٹے وݙے، نامور، سارے اے جملہ پڑھیا ہے۔ سب توں پہلے خیرات میری ہے۔ سݨسیں توں رات بستر تے رو پوسیں۔ یتیماں دے زندان اچ لالا کیڑھی کیڑھی روشنی ہوسی؟ بے وارثاں دے قید خانے اچ کیڑھی روشنی ہوسی؟ ایݙوں ٻچیاں آکھیا ہے، اساں تیریاں بھیݨاں ہیں۔ اٹھی تاں کھڑا ہے، مگر آواز توں سنڄاݨ ڳیا ہے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدا ہے، معافی لے ݙے، اے میری ماں نہیں، اے میریاں بھیݨاں نہیں۔ مشکور دی بیوی آہدی ہے، ڳل لا، میں تیری ماں ہاں۔ سید آہدا ہے، مائی ناراض نہ ہوویں، جے توں میری ماں ہوویں ہا، تیرے سر تے چادر نہ ہووے۔ میں خواب ݙٹھا ہے، بازار اچ اماں برقع کھڑی منگدی ہے۔ آہدی ہے، چادر ݙیوو، میں غازی دی بھیݨ۔ دیوار ٹکر مار کے آہدا،